كل خرنعات عالم كونكم نتي بحانت حق أغلغلوت وي بحانت حق منسري نزم حلالف منفساو مدب نمكتتال اتي مسكده زي ملس واقو نورقن المازن اللون زبحال كالق زخبر معدنون انتلو زي تمن زخبرك زيخم نزهابكمن تهوبون زلخمن بروخاتن فقراتن أحواتي كاب إغزابير ربونان كاب قويتانان مدحينان يسوس كريستوسن تسقان سلامن مس كل انتناخوم يخون بروخات كمي كأنيخم ليالخم كمي كتخونوا ليالخم أنا بمحرة أملاخن بتصرت أتوم نأملاخنا زفرو سباتن سلامن سناين طعومن علخلكم كم زأنا زلخوون كاب زأنا زلخوون لعلن دما سناين سلامن كتلو صلوتين امنتين نابتلو علي كبرن سميخون أقدمه أبزا قدمت معالت سومون أب جزيئة زامل أختختم محلالف بزي مخالا يقريتها حاتت أنا قربتي منفساو مدبات تسمدي لساز نباركو قويتا فلت اتكزيديو كم زقبا خم مقارح زي كالكو ويس نام مقارح كود يخم مخوين زلو نايت صباح فلت اتي زيادة نرسي كقلت أليو أو خاستبو لي بزخانة بتقن إذا تحادثكم كله خلايتي تكنيكاو نقرات ون زي سرت أون بمنباريو بزخل زي هي قريتها يحاتت بروخاتي سلتت تصحفوا لي زلخم هاناتي زخانة رئيتكم دما كي مسكون كخون كحل فايدة لنمو قويتا يسوس عزيزو يبارخكم اتهم نزي امنزي عبعينتكم قروم سلا زخانة نزي تمرتات إذا خمس قبع تكاتاتولو زلخم مو كمز قبع تكاتاتولو خمهلاوكم زيت العلس هيوتاو حتو تحاتو زلخم بروخات قويتا يسوس كمتي تقلبو زلخم قويتا يسوس كا و قويتا بتبلو زبل خلو يقلب لكم يسمعهم قبلكم فاتو كبرنا أملاخ يخون أب قصالي تمرتاتنا دما اتي ملستاتنا يتحطهم بتصق أملاخ كم ترخبوه المنفس قدس آمنو يبروخاتي أو ترخبوه يخم حانتس تأجس ترايو خد ليكم قال إن حتتكم أفت تمرتات وشت أنت ملسو ترخبوه يكاليو مالت أنا خم لسالكم إلى زي كونس اتملسونا أودرخبكم وانا لهم كوم خا ترخبوا دما يخم أفتي زغتسل تمرتاتنا مالتيو قويتا زدالو معدي حراي بروخاتي نابزي نايلومي تدالي زلو منفساو ملأختي بزا مقدنا مو نتعذب تبل كي نتأفقنا بقالو ندهب التبل أب حمساي ألبوم أب كتشان إسران ناب حزب زفنخوا ألبوم زلح حنتو مزمور مريض ألكم ألخو نعا أن سمعنا رأسنا نمنفس قدس أن هابنا ندالو بمحداس حسابنا تلويتنا أنون بمحداس حسابي تلويت أخكافل نسخاتكم بمحداس حسابكم تلويتكم تنكتبلو دما يخون لنا بلو نفتا مزمور قبلكم
ኣብ ዝመላለስ ኣነ ሲፈልጦይን እዚ ጎይታ ኢየሱስ ኢልናይ ንትዓገድ ብተመክሮና ተመክሮና ጣዖታ ይኹነና መገድና ሞ ንትዓዝብ መገድና ሞ ንትዓዝብ ከይንጠፍና ኣብ ቃሉ ነድህብ መገድና ሞ ንትዓዝብ መገድና ሞ ንትዓዝብ ከይንጠፍና ኣብ ቃሉ ነድህብ ሕጊ ፈሪሳዊ ካብቶም ፈሪሳውያን ዓሌቱን ካብቶም ብሉፃት ዕብራውያን ክነስ እኳ ነዚ ከም ረብሓ ዘይቆፀሮ ንዘክሮ ጳውሎስ ከመይ ከም ዘኽበሮ መገድና ሞ ንትዓዝብ መገድና ሞ ንትዓዝብ ከይንጠፍና ኣብ ቃሉ ነድህብ መገድና ሞ ንትዓዝብ መገድና ሞ ንትዓዝብ ከይንጠፍና ኣብ ቃሉ ነድህብ ልዕሊ ኩሉ ኢየሱስ ሓሩን ሰዓብቱ ኣያና ንግበሮም ክንቁፅር ምስቶም ናቱ ሕቲልና ንምሃር ከምቶም ቀዳሞት ፍጻሜና ኸውን ናይ ዘለዓለም ህይወት መገድና ሞ ንትዓዝብ መገድና ሞ ንትዓዝብ ከይንጠፍና ኣብ ቃሉ ነድህብ መገድና ሞ ንትዓዝብ መገድና ሞ ንትዓዝብ ከይንጠፍና ኣብ ቃሉ ነድህብ ሕራይ ብሩኻተይ ጎይታ ኢየሱስ ይባርኽኩም ካብታ መዝሙር ብዙሕ ተማሂርኩም ክትኮኑ ድማ ብጎይታ እሙንቶ እዩ ከምቲ ኣብ መእተዊ ናይዛ መልእኽትና ዝረኣኹሞ ኣርእስቲ ናይዛ መልእኽቲ ንባዕሉ ሕቶ ኮይኑኩም ክኸውን ይኽእል እዩ ዝያዳ ክንመሃር ከለና ግን ክተቕልቡላ ኢኹም እታ ኣርእስታ እንታይ እያ ትብል እምብዛ ጽድቂ ሓጢኣት እምብዛ ጥበብ ዕሽነት እዩ እትብል እያ ክብሪ ንስም ይኹን መበገሲ መልእኽተይ መክብብ ምዕራፍ 7 ካብ መበል 16 ፍቕዲ ኣቢሉ ክኸውን ከሎ ክፋል 15-16 ካብኡ እቲ ዝወስዶ መልእኽቲ ግና መበገሲ መልእኽተይ ዝኾነ ቃል ግና እዚ እዩ
እምብዛ ጻድቕ ኣይትኹን ንርእስኻ እውን እምብዛ ጥበበኛ ኣይትግበር ስለምንታይ ንርእስኻ ተጥፍእ እምብዛ ረሲ ኣይትኹን ዓሻውን ኣይትኹን ስለምንታይ ቅድሚ ግዜኻ ወይ ቅድሚ ግዜኡ እትመውት ትብል ክብርን ስም ይኹን እምብዛ ዝብል ነገር ክንገልጾ ከለና እንታይ እዩ እንድሕር ኢልና እምብዛ ዓቐኑ ዝሓለፈ ማለት እዩ ዓቐኑ ዝሓለፈ ካብ መጠን ንላዕሊ ዝኾነ ካብቲ ዝግብኦ ንላዕሊ ዝኸደ ማለት እዩ ናብቲ መንፈሳዊ ሓሳብ ናይ ዝጽሑፍ እዚ ቅድሚ ምኻደይ እስከ ክርዳኣና ብዝኽእል ቋንቋ ክዛረብ ሽዑ ናብቲ መንፈሳዊ ሓሳብ ብእብኡ ሰሎሞን እንታይ እዩ ዝብለና ዘሎ ናብ ምስትብሃል ድማ ክንመጽእ ክብርን ስም ይኹን ደምና 75 ሚእታዊ ፈሳሲ 25 ሚእታዊ ድማ ደሓን ጸጸራዊ ነገር ክብሎ እዚ ክልተ ነገር እዚ እዩ ሕጂ ደም ብዝሒ ክንብል ከለና ደም ጸቕጢ ክንብል ከለና ኣብ ሙሉእ ኣካላትና ዑደት ዝገብር ካብ 5 ክሳዕ 6 ሊትሮ ደም እዩ እዚ እኳ ኣብ ቅድሚቶም ናይ ጥዕና ሞያ ዝኾንኩም ንእሽቶ ስለ ተምሃርኩ እየ ዝዛረብ ዘለኹ እምበር ነርሳትን ዶክተርን ሓሊኹም ትሰምዑ እንትኾንኩም እኳ ኣብ ቅድሚ በዓል ዋጣ ዝዋጢ ኣይክዋጥን እንታይ ደኣ ከውጠጢ እዩ ዝኾነኒ እሞ ይቕሬታ እንዳሓተትኩ እየ ዝዛረብ ንዛ መልእኽተይ መግለፂ ክትኮነኒ ስለ ዘለኹ እየ ስለዚ ከም ድፍረት ኣይትቆፀሩ ልያቶም ዶክተርን ነርሳትን ሓደራ እሞ ብዙሕ ግዜ ዋሕዲ ደም ክንብል ከለና ሕጂ ንሕብረተሰብና ኣብ ሕብረተሰብና ርዱእ እንታይ እዩ 5 ሊትሮ ደም ተደኣ ነይሩ ናብ 3 ሊትሮ ደም ወሪዱ ወይ ናብ 4 ሊትሮ ደም ወሪዱ ወይ ናብ 2 ሊትሮ ደም ወሪዱ ምስ ዝኸውን ዋሕዲ ደም ንብሎ እዩ ከምኡ ኮይኑ እዩ ትንሓስቦ ደም ብዝሒ ተዳኢልና ከዓ ካብ 5 ሊትሮ ወይ 6 ሊትሮ ተደኣ ኮይኑ ካብ 6 ሊትሮ ንላዕሊ ተደኣ ኣሎ ኣካላትና ደም በዚሕና ኣሎ ንብል ከምኡ እዩ ዝመስል ተሓሳብ ግን ኣይኮነን ኣብቲ ዓውደ ትምህርቲ ምስ መጻኻ እቲ ማያዊ ትሕዝቶ ደይኮነ እቲ 25 ሚእታዊ ትሕዝቶ ኣብ ደምና ዘሎ ንሱ እናሓፈሰ ክኸይድ እንከሎ በቲ ሓደ ሕጂ ይሓፍስ እሞ እቲ ደምና ካብ ናብን ክኸደሉ ዘለዎ መትንታት ጅማውቲ ይጸቦ ምክንያቱ ሓፊሱ ስለ ዝኾነ እናሓፈሰ ስለ ዝኸደ ዑደት ገብር ከሎ ሕጂ ይጸቦ ብኽንደይ ሓይሊ ብኡ ምሕላፍ ይጅምር ሕጂ ጸቕጢ ይፍጠራሉ ናይ ደም ጸቕጢ ይፍጠራሉ ማለት እዩ ዋሕዲ ክንብል ከለና ከዓ እቲ ኣብ ደም ዘሎ ትሕዝቶ ወይ እቲ ቮሉመን እንብሎ ናይ ደም እቲ ትሕዝቶ ንሱ እናጎደለ ጅሩንቋቕ ክኸውን ከሎ ማለት እዩ ንማለቱ ሽሮ ደእትኻላ ማይ እዚያ ቀጣን ረቃቕ ሽሮ ትኸውን ሽሮ ምባላት ዘይትኽእል ጥራይ ክትብላ ክሳዕ ትኽእል ትኸውን እዚ ሕጂ ሽሮ ክትብሎ ይትኽእልን ኢኻ ከምኡ ኣብቲ ደምና ክኸውን ከሎ እዩ ዋሕዲ ዝበሃል ስለዚ ካብ መጠኑ ንላዕሊ ኣይድለን እዩ
ካብ መጠኑ ንታሕቲ ከዓ ኣይድለን እዩ ማለት እዩ ሓደ ሰብ ጽቡቕ ጥዕና ኣለዎ ጥዑይ ደም ኣለዎ ክበሃል እንተደኣ ኮይኑ ትሕዝቶ ናይቲ ደም እምብዛ ዘይሓፈሰ ግን ከዓ እምብዛ ዘይተቓጠነ ክኸውን ከሎ እዩ ኦኬ እዛ ብደምና እዩ ስለዚ እምብዛ ተኸይዱ ደም ብዝሒ ሃይፐርቴንሽን ንብሎ ይመጽእ ማለት እዩ እንተደኣ ናብ ዋሕዲ ገጹ ኸይዱ ኸ ኣኔምያ ናብ ንብሎ ነገር ኸይድ ማለት እዩ ኣብቲ መንፈሳውነት ከዓ ከምኡ ኣሎ ኣብቲ መንፈሳውነት ከዓ ከምኡ ኣሎ ገና ኣብ ኣካላትና ካልእ ነገር ኣሎ ናይ ሓደ ሰብ ክህልዎ ዝግብኦ መጠን ኣካላት ብመጠን ቁመቱ ይውሰን ንኣብነት ሓደ 180 ዝቁመቱ ሰብ እንተደኣ ኮይኑ ኣብ 180 ቁመት ክዝርጋሕ ዘለዎ ክብደት ኣካላት ወይ መጠን ኣካላት 72-73 ኪሎ እዩ እዚ ማለት ካብ 73 ንላዕሊ ናብ 80 ገጹ እንተደኣ ኸይዱ ከቢዱ ኣሎ ማለት እዩ ናብ ምኽባድ ገጹ ይኸይድ ኣሎ ካብ 72 ንታሕቲ ገጹ እንተወሪዱ ምስ ዘመንና እኳ ትቕጥኒ ይፍቶ ስለ ዘሎ ወዳጄ ለይለይ ክበሃል ተተጀመረ ግን ብዓይኒ ሞያ ክትሪኦ ከለኻ ሞያዊ ጥዕና ክትሪኦ ከለኻ ግን እዚ እውን ኣይግድን ካብ 70 ንታሕቲ ገጹ እንዳወረደ ተኸይዱ እውን ኣይግድን ስለዚ ካብታ ትግብኦ መጠነ ክብደት ንላዕሊ ዘይከደ ንታሕቲ ዘይከደ ምስ ዝኸውን ጥዑይ ህንፀተ ኣካላት ወኒኑ ኣሎ ይበሃል ኣብ መንፈሳውነት ከዓ ልክዕ ከምኡ እዩ ክንምገብ ከለና ኣብቲ ኣመጋግባና ክንመጽእ ከለና ሓደ ነገር ኣሎ እሱ ከዓ ክንበልዕ ከለና መቸም ፀጊበ ተመስገን ኣምላኽ ንብለላ ደረጃ ንበጽሕ ኢና እሞ ተመስገን ንብል ብዝኾነ ኮይኑ ዝፈተናያ ምግቢ ሕራይ ዝፈተናዮ እኳ ከም ኣብነት ከም ዘረባይ ድጥቀመላ ዘለኹ እምበር ምግቢ ካልእ እዋን ክንመፆ ንኽእል ኢና ክንፈትዎ ክንፀልኦ የብልናን እየ ድብል ኣነ ምግቢ ኣይፈቱን ምግቢ ኣይፀልእን ግን ቃሕ ክብለኒ ክእል ኸውን ቃሕ ምባል ግን ምፍታዊ ኣይኮነን ኣብዚ እዩ ዘሎቲ ኣመላኽታይ ግን ድሓን ከም ናይ ኩሉ ሰብ ትግርኛ ክትጥቀመላ ክትበልዖ ዘለካ ምግቢ ድሓን ተቐረበልካ ምግቢ በሊዕኻ ኣለኻ ንበል ፀጊበ ተመስገን ኢልካ ግን ቃሕ ትብለካ ምግቢ እዚኣ ከዓ ምፅልካ ኣለኹ እንተትበሃል ክበልዓኻ ጥዕመልካ እንተትበልዓ ሞ እንተ ፀጊብካ ልዕሊ ፅጋብካ ተደኣ ኸይዳ ናበያ ትኸይድ ብሩኻት ናብ ተምላስያ ትኸይድ እቲ ኣካላትካ ኖ ይብል ኣሎ ኣይፋል እብል ኣሎ ካብ ዝግባኣንን ላዕሊ ኣይተሃበኒ ይብል ኣሎ ማለት እዩ ናይ ኣካላትና ቋንቋ ሪኢኹም ኣብ ዝናብ እንተመፂና እውን ልክዕኹም እዩ ዝናብ ኣብ ግዜኡ ክዘንብ ከሎ ኣብ ክራማት ነቲ ተዘርአ የቡቁል ነቲ ኣቡቁሉ ዘሎ ናብ ፍረ ይብፅሕ ግና እቲ ኣብ ክራማት ዝዘንብ ንባዕሉ ካብ ዓቕሚ ንላዕሊ ተደኣ ኸይዱ ካብቲ ክዘንቦ ዝግብኦ ንላዕሊ እንተደኣ ኸይዱ እንታይ ይኸውን እንታይ ኢልና ዕልቕልቕ ፍጠር ብሕጓገ መሬት የምፅእ ነቲ ተዘርአ ናብ ምውሓጡ ይኸይድ
وحيز كوينو نامو ساودو بتصح انت سلا زخونه ايزي امبزا سلا دزنابه معناته سلاز امبزا كفنو خلو زناب نجر قطعات امبر نجر برخت كبهال ايكلن يبرخته سلازي صدق صبويو صدق صبويو جناخه امبزا مس زخون حاتياتي طبيب مهان صبغيو امبزا انت الاخيتك جنا ناب عيشنت غصو يخيد سلازي خايو ات امبزا صادق زخون نرسون امبزا طببنيا زغبر نرسو زطفئ ازيو اتي كردأنا زلو نجر لومي انتي مالتي انبزات صادق مخان مالت نابز بالنجر كن كيت حجنا يقدني معناتو صادق مخان كم زي يطفئنا نفلط نحنا صدق خمس تقمنا نفلط نحنا حقيو يتقم جن متأنو زحلوة صدق مزخون كابلو كعو زي حلفة صدق مزخون كابلو كعو زحلفة صدق مزخون اتلك انتايو خنغركم كابلو كعو زحلفة صدق مزخون كل غزي حاتياتيو ناب حاتيات دما يدوستكا سلازيو زطفئ سلازي صادق بصدقو زطفئ الله يلنالو ريهم ابسكيل كنبب كلنا معرف 21 نترسي ولا نتصادق نخلهم كطفوا يزبالوا له خفلون ننببينا انت ايش لزخونه تصادقون كطفي انت لا الا تسقيلي لو زلو امبزا سلاز خديو افتنا املاخنا غسنت انت دا اسبهل ابيلكمو افتي نايت مانا زوردو لز نبره غزي ابزصات معرف 16 كاب 10 3 16 بزلو خطرك بويكم انت رارينا بتعم زغرم ነገር አሎ እቲ ዝወርድ ዝነበረ ማና ክትሪኡ ከለኹም እቲ ሰብ ዋላ ሰሲዑ ሓፊሱ ዘለዎ ሁሉ መሊኡ محفودا زبل كل مصيو مليئو معرق زخونه زبل كل امصيو مليئو ولا انت خده بملكوتاوا سرار حق انت يخون مسلكم نعو زاخلو طراي كوينو يركب نتي معالتي نتا مانا وريدات له زلا معالتي انا تعلتي نعلت مغبوم طراي كوينا كتحلف يقبره بقى سلازي بزوح زاكبه آية رفن حدث أكبر آية قدلن نفس وكف زز أخلو دقا حازة إزيو إتي زد الله زلو أقرمكم حجي قال أملاخ بزي فلتت صمي له خلك طراي مس اتدليو زدليو سبتا يقبل ابزا معالتي اب حنت معالتي وشتي ابتحنت محبر صني هنا ابتحنت محبر خيد ابتحنت محبر صني هنا ابتحنت محبر خيد ابتحنت محبر صني هنا ابتحنت محبر خيد خلا ابتي ساعات بايد زارب زلو انا بكتشح بايد زار
كرتشحن إسران نو أما أفتح عند محبر أنا أفتح عند محبر يكونن يقرأ تجور لي أفتح عند channel أنا أفتح عند channel لخيد أفتح عند channel أنا هنا أفتح عند channel لخيد نتي أيت وقع نتي أيت نجار كلنا كليك نجار مقبار سلزقنا نايمت وقع نجار سلزقنا تتهويقو أفتح الزوم أخي بالله تبارك أب أخيرو أفتح الزوم الله تبارك أب أخيرو أب كلها خيد تليو ملؤ معاتي شو إذا بحنت ترايز خد سبت يبل وعايز خصص فتيرلو أب كلها زم أب كلها يخيد وين عزها بتسمعت وين عزها بباقي أتخمز بلايو السو تقوم زبده لك أب حنت وتا مسكده كأون بسرعة زخده خون خيل كأون دقونا ملاي قص زخده خون خيل ما نتك خم يقولوا وايد صفت يرولو كاي أيكونن كمتي كجامعة حدو على فوق أو الشانلات كندو يكونن بس صراحة منفس قدوس إتا تأخلو حيزي اختار ثمو أنت حنتي أب حنت بروجرام تساتيف كات خيدن أو 10 بروجرام كساتف دو علن بس صراحة منفس قدوس كلكم زز أخلوكم حيزكم يكون كتقولون بر إتن حلفة نسخان كأوز قد لك يلن أم بزاين غن أب أم بزا قويتا خبير يفلتني أب أم بزا قويتا كبيرو أي فلت إن إيو أم بزا خونكا نقويتا زي قبؤو مالت كاب زي قبؤو نلعي كأسو زي بالو زي تتأملو نقر امتخا خطب لوكا أي كونني أي قرمكم ام بزا حساب انت مالت حجي نابنت اتم اعرخ ايوب اذا تزاربو انت را سبيلكم ان ايوب تزاربو ترى سبيلكم ان او خلها خطريو خلها نا ايوب زربا يدفرت زلو زمسل كتريو خلها اتاز ايوب تايتا دبدلو كتبلو تخليها جن إيوب أفت مود أتا مسكده قويتا خزارب كله خفرب كله جنا إيوب جبو حليو مت أنو حيزو بالزارب سب قبل كعزي حلفه سب كوينو نريو سنزريهم كلتيهم تم عرخ إيوب دحن بحدا وجن جيري معلهم حدا جوجله إيوب اتخلع جوجله كلتيهم دلهم دلهم نزيو بزعبا قويتا تزاري واميم قويتا قنت هيلو كمتي إيوب بارياي زقبرو غيركم بزعباي اتقونو عسلا زي تزاربكم يلو هجي أفتي أعرخ إيوب تزاربو قالات أتيخم انت داريخم أعرخ إيوب نيهاو تتصرف نقر تزاري بمدم نزبروخ أملاخسي قلق قال دفرت زمسل تزاري بمدم سؤالك هتنبو خلخا هتسمعو خلخا أقعد أنت رأينا يو نسخاتكم كم زبالكم ترى تعبي ليكمكم أنا خمس قبة أنا تملالكم تعبي ليكمكم جنا أتلو على كم زعمت أنفلوت إلهم عندهم كم زعنت قالت تأمن السيو يوم ما بالعصر جعتم أعرف كتروا بوت خليهم زي حجي منيو إن بزاد الزارب زلوا بزعبا قويتا أنت لكم إني أتوم أعرف إيه بيم فك سلزي إن بزات بهالقويتا أي كبر اللانيز بلوكم زلخو إذا خلو زخون زلوس أنت بينا حويت إن بزا قد انتايو إن بزان دي إن بزان كملكيو انتايو كم تبلو أي تراني قرن إن بزا كينيو تتصحف محسابن كينيو تتصحف مردأن مقبارن مزرابن كينيون كنجون تتصحف
مخان مالت انبزا صادق مخان مالت نسي بلكع اتنصحوف صحوف بصحفو منفساو حسابو لا لكل ነገር حقون عزوز حقون دما بتخلق بحالا ايد بدلخ كدغمه صحف بصحفو منفساو حسابو لكل ነገር حقون عزوز حقون دما بتخلق بحالا ايز بلا صلخ كابزي وطاي مخان كابزن العلم خد وي كابزن تحت مخاد جنا تحت زي مخان وي تحت العليو مخان جنا انبزا يبحال ازيو اتي كردأنا زلو كم مثل زخونه خايم بقار ات انبزا زخونهون زتأفق انبزا صادق زخونه زتأفق كم مثل زخونه نرأسو أزي انبزا طبابنيا زقبرون زتأفق عبزي زلوت نجار هذا وان تاجت يقول له أب متحف قدسنا نات حفا جيجا وي ناي أتحفا قدلت الله إله باتجزي هندد تيلم كزارة ونزدليو سبعتري انتهي كم مالت كم زاد لكم لله يلومني ريخم ازي كابتن مصحف قدس زلو مقنعاتي زبقس ግን ከዓ ሻራ ናይ መጽሓፍ ቅዱስ ምዃን ጎይታ ይፈቅደልካኒ ሻራ ክትኮን ይብልካን ሻራ ናይ ዝኾነ ይኹን ክትኮን ይብልካን ኩሉ ግዜ ወገን ሓቂ ጥራይካ ክትኮን ዘለካ እንታይ የዝብል ደለኹ ምስ በልኩም ጉድለት አጽሓፍ አሎ ትብላለህ ጉድለት ቃላት አሎ ግን አይኮንኩን ይለ አፍታ ጽሓፍ አንታይ ማለት ይተዛት ባይሉ ግና ናይ ፊደላት ጉድለት አሎ ተጽሒፉ ደይኮነ ፊደል አፊደላት ምልቃም ዝተረስዕ ፊደላት ኩሉ ኸል كمو تقرينيا مصحف قدس كتصحف كلا اذا بسوفت وير ملكا خوينا وصا دلا كلاتنا نحزا دلنا اباون غويتا زفقدلنا اجامنا تጻويتنا فيدلات ملقام كم ابنت حجي نمصحف قدس بنصانت زي من بابو نتناي فيدل قدلت كيتريو يقبركامو مصحف قدس فصوم هتقبرنا الله مالت فصوم كتقبرت تدليها ግን بنصانت አንብቦሞ شو ናይ ፊደላት ጉድለቱን ክራኣይካ ኸጅምሪ شعነት ናይ ፊደላት ጉድለት ድማ ከተقربه ትኽእልሞ ናፍቶም ዲቨሎፐርስ ከተقربه ትኽእል ነት ናይ ፊደላት ጉድለት ድማ ክዕሪዎ ይኽእሉ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 7 فقر سلسة انت حرنبيبنا ابزاناي تجرينيا سوفت وير اب تنقاص سلكنا نتكمل مسانا نموماتن مسانا
بهوت نمبارن مسانا خم زلهم قدم حجي إلى الله إذا جنا نبينكم ما يكون كنزب لزلهم خيلهم غيرهم مالو بينكم تبلك على غيرهم مالو بروحاتي إتا نشان جعت بيتن حمسان شوعتن حتام إتا نقدم تجرينيا نسات بلو زلا يقنع ندينكم كتقرموا خلوهم بليز اتفيدلات قالات تجرينيا كتفلت وفتنو داد بحالي بينهم كبل دالي يحجي دا إلهم غيرهم نايفيدل قدلتها إلهم كرما فتينا مالون أبن زيا بينهم غيرهم مالو أي فعلا دينهم اعتقال كاب مديان كاب داننت زبل ناي تقرين قال زوات ايو ندينكم مالت نمخنانكم وين موقاسكم الى ايكون كنت زارو زلهو يدول دلو ساز بليز اتم تسمعكم افتنا تقرين سوفت وير كتقرموا بزا قطامي خلابوكم فتو بينكم ايكونتن ندادا دينكم كم تاني تقرين زلا كم تاني تورق دلا نساعتها تخكل كما قبر وابل سازي انتي يوتي نجار انتي لنا انبزا كتكيد مفتاني انبزا كتكيد مفتاني ولا أمزامرون رئي له كابت الصحف حلف بزبالخ تزارب مفتان نقوي تاختو دسكالخا أي ترسو عمود أتا قوي تاتصعد أمخانو بروخات أين رسع حجتي نايلو مليك أكانات كوينو زمال الجلو ودا أملاخ صباح كنت أدق فراديو إذا خندرسع بلنان إذا قوي تازخا بإنبزا أي كبرنيو فريساويان تأنبزات بلو انت خطردأكم فريساويان انتهي غيرهم مثلكم جتي كنت تصحف مخاد مالتك كبارة تبقيس يكون كنت تصحف زخيد كتردأكم إلي إذا أبنى زي أخبركم حجي فريساويان انتهي نبي بمالو أب توراه أب متحفت موسى كاو أب زلواويان توسيدنا سبيتي بتصاقنا أخلا استنكيت وزبلة روحو سيخون كوف زبالتو روحو سيخون زحازتو روحو سيخون زبلة له فريساويان كابزي أوسيدوم نزي حيزوم عنهم كابزي أوسيدوم انت حق وسيهم انت حق متيوم مثلكم أب عداقا زغزا أخايو تقاسا عارات عترو كتحاصبو لك زبل امزيو إيهي سلامتا إذا خاصبا لو مستباله بصاقنا خلا سبيتي دسرحاتو تخونخه وي إتا دشطت الكا سبيتي أبصاقنا خلا دشطتو تخونخه كمزي انت خونخه كمزي انت خونخه انت مسأتو اوي سلازين فولتو حاصبنا نقبلو وزب الحق مصيو يسوس كان انتايلو صحافاي انتايلو كم محصاب عرات محصاب طاسا محصاب عترو زباله استقبلكم وتأزاز زباله استقبلوا تأزاز كا نبرم ريهم انبزا اتصحف سبيت بصاقنا خلصتن كيتو رخص يخون دي كما طرحت بدلا كما غير كطرح تقبل لك كمز انت خونخه مسبلكا زمص نغرات بزحيو شعوبو مسارتك تأزاز نوسخكا سرعات نوسخكا كابانا انتاي مالتيو نغويتا نخبرو لنا ندبلنا كايو غن انتاينا نخون دلنا امبزا إنا نخيد زلنا إذي حاتيات خونا له مليسو
ስለምንታይ ሓጢኣት ምፍራስ ሕጊ እዩ እቲ ዘሎ ሕጊ ብምፍራስና እንሓጦ ሓጢኣት ከይኣኽለና ሲ መሊሱ ዝተወሰኸ ትእዛዝ ብምፍራስና ከዓ መሊስና ንእብስ ንምንታይ ንኣበሳና ዝኾኑ ነገር መመሊሱ ድመፅእ እዚ እየ እቲ ዝብሎ ዘለኹ እዛ እምብዛ ጻድቕ እምበር ሪኢኹም እንታያ ክነቲ ጽሑፍ ዝኸደ ኣተሓሳስባ ክነቲ ጽሑፍ ዝኸደ ስነ ምግባር ክነቲ ጽሑፍ ዝኸደ ምውሳን ምዝራብ ኩል እዚ እንድዩ እዚ ግና ከም ዝብለኩም ዘለኹ እንታይ እዩ ነቲ ጽሑፍ መሰረት ትገብር እሞ እንዳለቀብካ ብምኻድ ፍጠር እዩ እጸብቆ ኣለኹ እናበልካ ተኽፍኦ እዩ እኹልዖ ኣለኹ እናበልካ ተጥፍኦ እዩ እድምቆ ኣለኹ እናበልካ ተህስሶ እዩ እዚ እዩ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቀዳመይቲ ቆሮንቶስ ምዕራፍ 4 ፍቕዲ 6 ክንዮ እቲ ጽሑፍ ከይንሓስብ ክብል ከሎ ንነብብ እንታይ ኢሉ ብሩኻት ክንዮ እቲ ጽሑፍ ከይንሓስብ መጠን እቲ ጽሑፍ ንሕሰብ መጠን እቲ ኣብቲ ጽሑፍ ዘሎ ሓቅን መጠን እቲ ኣብቲ ጽሑፍ ዘሎ ዕዙዝ ሓቅን ንሕሰብ ክንዮን ክነጆን ምሕሳብ ንጎይታ ኣየኽብሮን እዩ መንፈሳዊ ምዃን ይከኣል እዩ ምምንፋስ ግን ኣይከኣልን እዩ ብሩኻት ክደግማየ መንፈሳዊ ምዃን ይከኣል ትዝድለ መንፈሳዊ ምዃን ነቲ መንፈሳውነት ምምንፋሱ ግና ኣይከኣልን እዩ ይሕትት እዩ መንፈሳውያን ንኹን እምበር ዓይንም መናፈስ እምበርሲ እምብዛ ጻድቕ ምዃን ማለት ምምንፋስ ማለት እዩ ብኻልእ ትግርኛ እዚ እቲ ኣጸቢቑ ክርዳኣና ዘለዎ ንርእስኻ እምብዛ ጻድቕ ብምግባር ጥፍኣት ነይሩ ኣብ ፈሪሳውያን ርኢና ኣለና ጠፊኦም እዮም ክሳብ ንመንፈስ ቅዱስ ምጽራፍ ዘብጽሖም እምብዛ ጻድቕ ምዃን እዩ ብሩኻት እዚኣ ክትፈልጡ ደሊ ኣለኹ ብብዙሕ መገዲ ኸረድኣኩም እየ እዚኣ ብጸጋ ኣምላኽ ነቶም ትርድኡ ኣብ ዘመንና እውን ካብ ናይ ፈሪሳውያን ጉዕዞ ከይተምሃረት ዝዓለም ኣብዚ ግዜና ንመምሃሪ ዝኾኑ እናሃለዋ እሶም እኳ ካብ ጠፍኡ መምሃሪ ዘይነበሮም ብሓቂ ከቢድ ናቶም ዝነበረ ሃዋሁ ክብደቱ ክነግረኩም ይኽእል እየ ከመይ ከም ዝነበረ እኳ ካብ ጠፍኡ ኣብ ዘመንና ንሳቶም መምሃሪና ከለዉ ካብኦም ተማሂርና ካብ እምብዛ ጻድቕ ምዃን ተነሲሕና ናብ ልክዕ ጽድቂ ካብ ምምንፋስ ወፂና ናብ ልክዕ መንፈሳውነት ምምጻእ ተደይ ተማሂርና ፍርድና ዝገደደ እዩ ድኸውን ካብ ናቶም ስለዚ ንሳቶም ክሳብ ንመንፈስ ቅዱስ ምጽራፍ ዘብጽሖም ማለት ብሓለቓ ኣጋንንቲ እዩ ኣጋንንቲ ዘውፅእ ዘሎ ኢሎሞን ክርስቶስ ማቴዎስ ምዕራፍ 12 ካብ 29 ክሳብ 31 ዘሎ ክንሪኦ ንኽእል ኢና ማርቆስ ምዕራፍ 3 እውን ካብ 24 ክሳብ 30 ኣሎና ሕጂ እዚ ምስ በሉ እንታይ ኢሎም ዘረባ ዘበለ ኣብ ሰብ ይሕደግ ዘረባ ኣብ መንፈስ ግና ኣይሕደግን ዘረባ ኣብ ወዲ ሰብ ይሕደግ ዘረባ ኣብ መንፈስ ቅዱስ ግና ኣብዛ ሕጂ ዘላ ዓለም ናፍታት መፅን ኣይሕደግን እዩ እዚ ዝበሎም ኢሉ ማርቆስ እዚ ዝበለ ርኩስ መንፈስ ኣለዎ ስለ ዝበልዎ እዩ
لومي كم يلا بدفرت اتسخاد تبلود اللخا سلازي بلا رخص منفس هالو زبحال سمعك ما يتفلطون كم زر كم عين دفرت يلا ازيوت نفرسان سلاز اب زمننا لكعكم انبزات عدق مخان سلازلو اتي انبزات عدق بمخان زلو طفات دما الو ابلكم الله جنا أبتات قتل بزعبازي صبوا جيرة خزارة بيتسقى أملاخمو دهريو اتفوسو انتهايو دول كأ بتسقى أملاخ كأمت أركم كفتني كبرنا أملاخ إذا رأسي أزهبنا قويتاي بارخ جزيكم يوكم نزام الاختزاع سلاس سمعكم دما قويتاي يسوس زمانكم مزايكم من يبارخن يمدمدن زنبرخاتي أب تاتمت زدلا قدامت معالتك صابنا راخب سلام أملاخ مسكولاتنا